نویں دنیا زمانے ڳولݨ دی لوڑ کیا ہے؟ نکھڑ کے ہک ٻئے توں نویں دنیا زمانے ڳولݨ دی لوڑ کیا ہے؟ نکھڑݨے جیکر نکھڑدے پئے ہیں، بہانے ڳولݨ دی لوڑ کیا ہے؟ نکھڑ کے ہک ٻئے توں نویں دنیا زمانے ڳولݨ دی لوڑ کیا ہے؟ نکھڑݨے جیکر نکھڑدے پئے ہیں، بہانے ڳولݨ دی لوڑ کیا ہے؟ اے تیݙے نوری شعوری نیناں تاں چنڳی شے دی تلاش وچ ہن۔ انہیں کوں میں جھئیں بے حال پاڳل دیوانے ڳولݨ دی لوڑ کیا ہے؟ اور میݙے بدن دے شفاف شیشے دیاں ترٹ کے کرچاں صلاحیں ݙیندین، جو یار اپݨے چودھار ڈھیر ہن، بیگانے ڳولݨ دی لوڑ کیا ہے؟ وفا ݙساوݨ دی لوڑ ہئی تاں مثال کیتے جناب اصغر، اساݙا قصہ تاں ڄاݨدا ہیں، فسانے ڳولݨ دی لوڑ کیا ہے؟ عرش معلیٰ نال اݙردی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ عرش معلیٰ نال اݙردی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ ربا تیکوں آپ بشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ یا اللہ، اے مونجھ دا رولا آخر کیڑھے ݙینہہ ونڄ مکسی؟ محشر وچ وی نال حشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ اور بے شک ݙاڈھی سوہݨی جا ہے جنت جیندا ذکر کیتے وے۔ جنت وچ جے اپݨے گھر دی مونجھ آ ڳئی تاں کیویں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ واہ، واہ واہ۔ بے شک ݙاڈھی سوہݨی جا ہے جنت جیندا ذکر کیتے وے۔ جنت وچ جے اپݨے گھر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ اور ہک تاری اݨ تاری ٻݙی کہیں نہ ݙٹھی، ٻیڑی نال سنداری ٻݙی کہیں نہ ݙٹھی۔ ہر کہیں ݙٹھا نوح دا ٻیڑا تردا آندے، باقی خلقت ساری ٻݙی کہیں نہ ݙٹھی۔ ہر کہیں ݙٹھا نوح دا ٻیڑا تردا آندے، باقی خلقت ساری ٻݙی کہیں نہ ݙٹھی۔ ہک نوجوان دا حکم ہا کہ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ پیار کوں پیار سمجھ یار، تماشا نہ بݨا۔ اور میں جیکر جرم کیتے بھوئیں تے اتھائیں محشر کر۔ کیا کہنے۔ جھیڑا اروار دا ہے پار تماشا نہ بݨا۔ واہ واہ واہ، واہ واہ۔ ولا پڑھسوں سئیں، ولا پڑھسوں۔ میں جیکر جرم کیتے بھوئیں تے اتھائیں محشر کر۔ جھیڑا اروار دا ہے پار تماشا نہ بݨا۔ اݨ چتی چاٹ دا ݙر پیتی ویندے ساہ میݙے۔ مار سڳدیں توں میکوں مار، تماشا نہ بݨا۔ اور شاعری کن دا کرشمہ نی، اے کوئی ٻی شے ہے۔ نئیں جے کر سڳدا تاں بیکار تماشا نہ بݨا۔ توں ہیں لیلیٰ، توں اوندا عشق کتھائیں سانبھ کے رکھ۔ او ہے مجنوں، توں اوندی کار تماشا نہ بݨا۔ اور جے ہے کربل تاں میں حاضر، میݙا اصغر حاضر۔ جے ہے دربار تاں دربار تماشا نہ بݨا۔ ہک چھوٹی جہی نظم سئیں، ہک چھوٹی جہی نظم ہے۔ اچھا، مجال ہے، انہیں دے حکم تے۔ اوندا ٹائٹل ہے کاں کافر۔ کہ لوکی پچھدن کاں کوں کافر کیوں آہدے ہن؟ ہک معصوم پرندہ جیڑھا مہمانیں دیاں خبراں ݙیندے، کہیں وسوں دیاں شانداں ݙیندے، کافر کیوں ہے؟ لوکی پچھدن کاں کوں کافر کیوں آہدے ہن؟ ہک معصوم پرندہ جیڑھا مہمانیں دیاں خبراں ݙیندے، کہیں وسوں دیاں شانداں ݙیندے، کافر کیوں ہے؟ میں اے آہداں، کافر کہیں مذہب دا ناں نئیں، نہ اے رنگ یا ذات دا ناں ہے، نہ کہیں دی اوقات دا ناں ہے۔ کافر ہک کردار کوں آہدن، کیتے ہوئے نروار کوں آہدن۔ کافر ہک کردار کوں آہدن، کیتے ہوئے نروار کوں آہدن۔ میں اے آہداں، بھانویں اݙدا پکھی ہووے، کہیں وستی دا گودا ہووے، کہیں درگاہ دا وارث ہووے، بھانویں ملک دا حاکم ہووے، جیکر کہیں مجبور دے ہتھوں، کہیں مجبور دے ٻالیں ہتھوں رزق کھسیندے، کافر ہوندے۔ کیا کہنے، واہ واہ واہ، واہ واہ۔ میں آہداں، بھانویں اݙدا پکھی ہووے، کہیں وستی دا گودا ہووے، کہیں درگاہ دا وارث ہووے، بھانویں ملک دا حاکم ہووے، جیکر کہیں مجبور دے ہتھوں، کہیں مجبور دے ٻالیں ہتھوں رزق کھسیندے، کافر ہوندے۔ ہک ٻی نظم کہ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے سفیلیں اتے سوہݨے سوہݨے تھاں ہن۔ چڑیاں ہن شتیریں اتے، ٹالھی اتے کاں ہن۔ رنگیں بھریا شور ہوندے پکھیں دے الا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے دیواریں اتے پولا ݙیندی ماء ہے۔ 70 سویں سانجھی بھلے ماء وی خدا ہے۔ گھر دے دیواریں اتے پولا ݙیندی ماء ہے۔ 70 سویں سانجھی بھلے ماء وی خدا ہے۔ اونویں ساݙا گھر وی ہے اللہ سئیں دے ݙا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے چلہاݨے لاتھا مانجھا ڳاوا گھیو ہے۔ اللہ سئیں دے پیار والا روپ ساݙا پیو ہے۔ ایندا کھلا سینہ جیویں عرش الہ دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دی چکاٹھ اتے گھر ہے گھریں دا۔ جیویں گھر میݙا اونویں گھر میݙی بھیݨ دا۔ گھر دی چکاٹھ اتے گھر ہے گھریں دا۔ جیویں گھر میݙا اونویں گھر میݙی بھیݨ دا۔ ڈھیر سارا ماݨ ہوندے بھیݨ کوں بھرا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے۔